ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەنىڭ داۋامى بۈگۈن چىسلاغ 2021-يىل 10-ئاينىڭ 28-كۈنى. سەي يىڭۋېننىڭ جىددىي دەلىللىشى. تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش پارتلاشنىڭ خەتەرلىك ئامىلى دەپ قارالدى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 27-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن ئامېرىكا ئىسىملىق تېلېۋىزىيەسى سىئېنئېننىڭ مەخسۇس زىيارىتىنى قوبۇل قىلغاندا، ئامېرىكىنىڭ تەيۋەننى قوللىغانلىقىنى، جۈملىدىن ئامېرىكىنىڭ ئەسكىرىي قىسىم ئەۋەتىپ، تەيۋەن ئارمىيەسىنى تەربىيەلەشكە ياردەملەشكەنلىكىنى ئېتىراپ قىلدى. جۇڭگونىڭ ئالاقىدار مەتبۇئات يەر شارى ۋاقىت گېزىتىنىڭ باش تەھرىرى خۇ شىجىن دەرھال ئوبزور ئېلان قىلىپ، مەيلى قانداق مەقسەتنى چىقىش قىلسۇن، ئامېرىكا ئارمىيەسىنىڭ تەيۋەندە تۇرۇۋاتقانلىقى ئەڭ ئاخىرقى چەكنى بۇزۇپ ئەتكەنلىكتۇر. تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش پارتلاش ئامىللىرىنىڭ بىرسىدۇر، دەپ كۆرسەتتى. خۇ شىجۈن يەنە مۇنداق دېدى: تەيۋەن دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى دائىرىلىرى ئەگەر جۇڭگونىڭ بۈگۈن ھەرىكەت قىلمىغانلىقىنى كۆرۈپ، كەلگۈسىدىمۇ جۇڭگو ھەرىكەت قىلمايدۇ دەپ قارايدىغان بولسا، ئۇلارنىڭ، يەنى تەيۋەنلىكنىڭ جۇڭگونىڭ ئىگىلىك ھوقۇقىغا بۇزغۇنچىلىق قىلىشىغا يول قويىدۇ دەپ قارايدىغان بولسا، ئىنتايىن خەتەرلىك ھۆكۈم قىلغان بولىدۇ. ئۇلار جۇڭگونى پارچىلاشقا ئۇرۇنۇۋاتىدۇ. يەنى تەيۋەنلىكلەر جۇڭگونى پارچىلاشقا ئۇرۇنۇۋاتىدۇ. جۇڭگونىڭ ئىگىلىك ھوقۇقىنى سېتىپ ئەتمەكچى بولۇۋاتىدۇ. قىپيالىڭاچ خىتاي جاسۇسى خەنجەن بۆلگۈنچىلەرگە ئايلانماقچى بولۇۋاتىدۇ. تارىخ ئۇلارنى مۇتلەق كەچۈرمەيدۇ. يەر شارى ۋاقىت گېزىتى خىتاينىڭ باش تەھرىرى خۇ شىجۈن يەنىمۇ ئىلگىرىلەپ مۇنداق دېدى: جۇڭگو پۇقرالىرى دۆلەتكە چوقۇم ئىشىنىشى كېرەك. ئادالەت بىز تەرەپتە. جازالايدىغان مۇتلەق ھەربىي ئۈستۈنلۈك بىز تەرەپتە. ۋاقىت بىز تەرەپتە. كەچۈرۈڭ، خۇ شىجۈن ئەپەندى. ۋاقىت بۇ بەك سەزگۈر نەرسە. كېتىپ قالدى. ۋاقىت قولىڭىزدىن كېتىپ قالدى. ھەتتا پۇرسەت قولىڭىزدىن كېتىپ قالدى. پۇرسەت ۋاقىت بىلەن بىرلەشكەن ھەرىكەتتۇر. كېتىپ قالدى قولىڭىزدىن، خۇ شىجۈن. تەيۋەن مۇستەقىلچىلىرىنى قاچان جازالايمىز؟ تەيۋەن مەسىلىسىنى قانداق شەكىلدە ھەل قىلىمىز؟ تەشەببۇسكارلىق ھەقىقىي بىز تەرەپتە، دەيدۇ خۇ شىجۈن. خۇ شىجۈن مۇنداق كۆرسەتتى: تەيۋەن دېموكراتىيە تەرەققىيات پارتىيەسى چەت ئەل كۈچلىرىدىن پايدىلىنىپ، تەيۋەننى ئايرىپ چىقىپ، بېلىقنى ئۆلىدىغان ۋە تورمۇ يىرتىلىدىغان بىر ۋەزىيەت ياراتماقچى بولۇۋاتىدۇ. تەھدىت كۈنسايىن ئېشىپ كەلمەكتە. سەي يىڭۋېن ئىسىملىك تېلېۋىزىيە سىئېنئېننىڭ مەخسۇس زىيارىتىنى قوبۇل قىلغاندا، ئامېرىكا ئارمىيەسىنىڭ تەيۋەندە تەيۋەن ئارمىيەسى تەربىيەلەۋاتقانلىقىنى تۇنجى قېتىم ئېتىراپ قىلىپ، بېيجىڭنىڭ كۈنسايىن ئۆرلەۋاتقان تەھدىتىگە تاقابىل تۇرماقچى بولدى. سىئېنئېن خەۋىرىدە مۇنداق كۆرسەتتى: تەيۋەندە تۇرۇشلۇق ئامېرىكا ئارمىيەسى 1979-يىلى ئامېرىكا جۇڭگو دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقاندىن كېيىن تەيۋەندىن چېكىنگەن ئىدى. سەي يىڭۋېن مۇنداق كۆرسەتتى: بېيجىڭ دائىرىلىرى بېسىم ئالدىدا تەيۋەن خەلقى تېز پۈكىدۇ دەيدىغان خىيالدا بولماسلىقى لازىم. ئوخشاشلا سەي يىڭۋېن ياپونىيە، كورېيە، ئاۋسترالىيە قاتارلىق رايون دائىرىسىدىكى دۆلەتلەرنىڭ تەيۋەننى قوللاپ، جۇڭگو كومپارتىيەسىگە قارشى تۇرۇشىغا مۇراجىئەت ئېلان قىلدى.